Moi, c'est Niel, professeur de FLE. FLE, ça veut dire français langue étrangère. بصوا كده الجملة دي un ami. ايه ده؟ يعني احنا ما نطقناهاش un ami un ami. طب ليه احنا عملنا كده؟ ده بنسميه la liaison. احنا بيكون عندنا حروف معينة لما بنشوف الحروف دي مع فويل بعدها، يعني مثلا أنا عندي S X Z D T et aussi G et aussi R et aussi N. كل اللتر دي أنا أول ما بشوفها وبيكون وراها في فويل بعدها، فساعتها هعمل ليزون، هدمج الحرفين مع بعض. فبالتالي لما يكون في ليزون، لما بيكون في ربط ما بين الاتنين، الصوت بتاع اللتر نفسه هيتغير. سوا اكزامبل un ami، زي ما قلنا ان هي فويل نزل. لو ما شفتش الدرس بتاع الفويل نزل ممكن ترجع تشوفه تاني على اليوتيوب. فاحنا الان في النزل مش بننطقها، ولكن لما جه وراها فويل زي ان ami فنطقت الان انامي. اوكي، طيب خلينا نشوف مع بعض ايه اللتر وازاي الصوت بتاعها بيتغير. par exemple numéro 1 S X Z. الزد مش بتتنطق، ولكن الاكس وكمان الاس لما بيكون وراهم في فويل فهنغير الصوت الى ز. وكمان الزد كمان مش بتتنطق، لان احنا قلنا قبل كده الكونسون بس اللي بتتنطق هي ال سي اف ار، فاكيد الزد كمان مش هتتنطق. فلما يكون وراها في فويل هننطقها ز عادي جدا. سوا 2 D et T. D et T هنا هيتغير الصوت فهنطقها ت لو جي وراها voyelle. 3 s'il y a G plus voyelle k k k. 4 s'il y a R R on va stresser la lettre R، لأن احنا قلنا ال LCFR الR هتتنطق، ولكن في آخر الكلمة في كلمات ما بينفعش ان احنا ننطق فيها الR، فكمان لما يكون وراها في فويل فهنطقها وهعمل استرس على الR. كمان الN لو في الكلمة اللي بعدها في فويل أكيد هعمل استرس على الN. لو في F أنا بنطق الF عادي، ولكن لو في فويل فالصوت هنا هيتغير، هيكون v. دي اللتر اللي لما بنشوفها بيكون في الكلمة اللي بعدها في فويل، فساعتها هنغير الصوت أو هنعمل استرس على الحروف اللي مش بتتنطق. تعالوا بقى نشوف واحدة واحدة امتى أنا بقول أنا لازم أعمل liaison. احنا عندنا 3 types من liaison. La liaison obligatoire, la liaison interdite, ici il ne faut pas la faire. Numéro 3, on a le choix de la faire ou de ne pas la faire. يعني أنا عندي في الأوبليغاتوار ده إجباري نعمله، وكمان في الانترديت إجباري ما نعملوش، وكمان في فاكولتاتيف هنا بنقدر نحدد إذا كنا نقدر أو لا. La liaison obligatoire, qui sont les cas où on doit faire la liaison. Numéro 1, entre le nom et l'adjectif, il faut faire la liaison. Un petit appartement, un grand appartement. خلي بالكو أنا هنا نطقت دي ت de entre le pronom et le verbe. وهنا في الحالة دي أنا لازم أخد في اعتباري أي ضمير، يعني لو أنا عندي أي ضمير وجي بعده في فويل لازم أستخدم عندي حروف من اللي أنا كتبتها. بصوا هسيب لكم الحروف فوق عشان دايما تكون عينيكوا شايفاهم. لو أنا شفت اللتر دي وجي وراها فويل، بس لو كان في عندي pronom plus verbe، لازم الشرط هنا يكون في pronom plus verbe، فلازم هنا أعمل liaison obligatoire، إجباري أعملها. Exemple, je les ai vus. Vous aimez. Vous entendez. Ça va؟ هنا أنا لازم أعمل liaison. 3. Entre l'adverbe et l'adjectif. Donc, adverbe يعني حال.
بيوصف قوة الصفة. ça va؟ فأنا عندي هنا بيديني par exemple l'adverbe يعني comme très. Par exemple, il est très important. Il est très intéressé. هنا لازم نحن نعمل liaison. Au 4, entre le nom et la préposition. En Amérique, aux États-Unis. 5, entre le nombre et le nom. 5 enfants, 3 enfants, 3 arbres, 2 appartements. كل دي لازم نعمل معاها liaison. Numéro 6, entre l'interrogatif et le pronom. Quand il arrive. Ça va? Donc ici, خلي بالكو الدي فوق بتتنطق ت ت. ça va؟ فنطقناها quand il. كل دي كا أول ما بنشوفها لازم نحن نعمل liaison. في الأوبليغاتوار كمان عندنا les déterminants et le nom. Les armes, l'arbre, les enfants, des enfants, ses enfants, tes enfants. كل دي déterminant يعني أدوات. أول ما بيكون في أداة زائد اسم لازم هنا نعمل liaison. liaison تاني يعني link. امتى نقول إن احنا ما ينفعش إن احنا نعمل liaison؟ خلي بالكو لأن كل دي قصص لازم لو انتوا بتقعوا فيها ça va dégrader le niveau في مستوى متقدم، وبتقعوا في الأخطاء دي أكيد هيأثر على المستوى الحقيقي بتاعكو أو هيتفهم غلط. liaison interdite. Numéro 1, entre le mot interrogatif et le verbe. Comment est-il? On ne peut pas dire comment est-il. Non, non, non. Mais il y a une exception. في بس استثناء وحيد هو لو أنا جيت قلت comment allez-vous هي دي الإكسبسيون، ولكن في العموم ما ينفعش إن احنا نعمل link، ما ينفعش إن احنا نعمل liaison entre le verbe et le mot interrogatif. Ça va? Numéro 2, entre le nom et le verbe. Les soldats ont des armes. Les soldats ont des armes. ما ينفعش إن أنا أقول les soldats ont des armes. Nicolas arrive. Nicolas entre dans la classe. ما ينفعش أقول Nicolas entre. Nicolas entre dans la classe. 3. Entre le nombre et le mois. كلمنا على الأرقام، قلنا لازم نعمل liaison ما بين النومبر والنوم. Les 3 enfants etc. ولكن لو أنا عندي nombre et mois ما ينفعش خالص. Ça va dégrader votre niveau. Donc, il faut dire le 3 avril, le 5 mars, le 10 octobre, etc. Avec et. Intéressant et important. Et important. ما ينفعش أقول est important. La liaison facultative. La liaison facultative, ça veut dire on a le choix de la faire ou de ne pas la faire. ودي هنا مش كتير، مش حالات كتير، ولكن حالات بسيطة بتعتمد على السياق نفسه بتاع الكلام إذا كان formel أو informel. فمثلا trop لو أنا في سياق formel فهعمل liaison trop important. Il est trop important. ولكن لو أنا في سياق informel فأقول il est trop important. d'accord؟ فهنا السياق بتاع الموقف نفسه هو اللي هيحدد لي إذا كنت أنا هلتزم بالليزون أو لا. mais ça veut dire لكن. mais il ne peut pas. mais il ne peut pas. ودي نفس الفكرة formel ou informel. خلينا نشوف الأول الإكزرسيس. بكتب لكم جملة وإنتوا حاولوا تقروها وبعد كده قارنوها بنطقي اللي أنا هنطقه، وحاولوا كمان إن إنتوا تعملوا بوز وتوقفوا الفيديو وتحاولوا تكرروا بنفس الطريقة وتجيبوا نفس الصوت ونفس الطريقة اللي نطقتوا بيها. أوكي؟ Le 1er avril. Le 1er avril.
Ils les ont vus. Ils les ont vus. Aux États-Unis. Le grand empereur. Le grand empereur. Le grand empereur. 9 étudiants. 9 étudiants. 9 étudiants. Un grand hôtel. De temps en temps. De temps en temps. Mot à mot. Mot à mot. Petit à petit. Tout à coup. Tout à coup. Tout de suite. Tout de suite. Quand arrive-t-il? 3 gros arbres. Un grand escargot. Un petit enfant. Ils sont très intelligents. ممكن تعيد كمان الفيديو لو حسيت ان لسه محتاج ان انت تعيد اكتر مرة والتانية، ودي تديك فرصة اكتر ان انت تكون تتدرب على النطق الصح، وكمان ده هيفرق جدا في مستواك ان انت تنط نطة من النيفو يكون متوسط لأعلى بكتير، لأنك كل ما أتقنت الليزون هتفرق جدا في مستوى اللي انت وصلت له. دكا؟ تعالوا نشوف مع بعض شانسون مهمة جدا هي Ne me quitte pas. شانسون هادية وبسيطة بس بتبين لنا قد ايه الليزون فيها بتكون مهمة. تعالوا نسمعها ونعمل عليها شادوينج في الآخر. Ne me quitte pas. بصوا هنا طبعا الميزة في الشانسون القديمة ان هو كان بيعمل استرس على كل كلمة. Ne me quitte pas. Ne me quitte pas. Il faut oublier, tout peut s'oublier. Il faut oublier. بصوا il faut oublier عمل ليزون il faut oublier. ها عمل ربط ما بين الاثنين. Il faut oublier. Qui s'enfuit déjà. Qui s'enfuit déjà. Qui s'enfuit déjà. Oui. دي برضو خلي بالكو احنا عندنا 3 سمي فويل، الاي او الاو اي واليو اي، كل دول بنسميهم سمي فويل، هنشرحهم في فيديو بعد كده. ولكن وي الاي بتكون هنا وي qui s'enfuit déjà. Oublier le temps. Oublier le temps temps. Des malentendus et le temps perdu. طبعا هنا ما ينفعش يقول دز ها لأن ما فيش فويل بعد الاس، فعمل malentendu des malentendus du et le temps perdu du et le temps perdu. À savoir comment oublier ces heures. لازم نفرق ما بين الحياة العادية وكمان حرف الإغ. حرف الإغ في الأغاني بيكون مختلف، يعني زي مثلا داليدا إديت بياف. داليدا كان عندها أكسون عرب فكانت بتنطق الإغ إر، أوكي. ولكن كمان عندنا في إديت بياف كانت طول الوقت بتعمل غ، فديت دي موجودة لكن مش هي الشائع، يعني مش كل الفرنسي بيتكلموا بنفس الطريقة، فلازم نحن نفرق ما بين الشانسون وما بين الحياة العادية. الشانسون دايما بتكون فيها شوية اختلافات، ولكن احنا عندنا بندرس اللغة الحقيقية بتاعة البلد، فلازم ان احنا نكون بنحاول نقرب اكبر قدر ممكن من اللي هم بيتكلموا. oublier ces heures. بصوا هنا دي ديترمينون وراها في فويل فعملنا ز. ces heures. Qui tuait parfois un coup de pourquoi le cœur du bonheur. Ne me quitte pas. Ne me quitte pas. Ne me quitte pas. Ne me quitte pas. Moi, je t'offrirai. تكون موجودة ننتبه ان هي تتنطق اي. offrirai اي offrirai. طبعا الاي في الاخر اتنطقت اي ولكن اي اتنطقت اي،
وكمان عندنا شمي فويل اللي هي او اي موا موا moi je t'offrirai pour faire de shadowing. Ça va donc اخترت لكم طبعا الشانسون اللي احنا كنا لسه بنفصل عليها الليزون، لأن كان فيها ليزون خفيفة بسيطة فنقدر نحن نميزها. الشادوينج بيتعمل ازاي؟ بنقسم كل جملة لوحدها نفضل نعيدها لحد ما نجيب نفس الصوت، نفس الطريقة اللي اتقالت بيها، بنفس الريتم. يعني بلاحظ هو ازاي بيطلع، ازاي بيسأل، ازاي كذا، ازاي بيعمل ليزون ولينك لحد ما بقرب لأكبر صورة ممكنة. مش مهم هتعيد وقت قد ايه، ان شاء الله حتى مليون مرة، ولكن ان انت تجيب نفس الصوت عشان تظبط الصوتيات بتاعتك وقواعد الفونيتيك اللي ممكن ما تكونش متظبطة احسن حاجة. فديت هتكون خليها ان هي نطقك خرافي، نطقك وصل للقمة. تتدرب كتير على فكرة الشادوينج. ممكن تعمل شادوينج كمان مش بس على شانسون، ممكن تعمله على اي اكستري دان فيلم يكون بسيط ويكون على حسب الهدف بتاعك. بتختار الاكستري اللي انت هتعمل عليه الشادوينج. يعني مثلا لو انت عايز تظبط السرعة بتاعتك تختار حاجة تكون سريعة اكتر حاجة. لو بس ان انت تصحح النطق بتختار حاجة يكون الريتم بتاعها بسيط وبتحاول تدرب نفسك على النطق الصح. ياريت تختار حاجات تكون الريتم بتاعها بطيء وبسيط بحيث ان انت تقدر تسمع كويس النطق وتقدر ان انت تتقنه. لو انت هدفك السرعة بتختار طبعا حاجات تكون الريتم بتاعها عالي جدا وسريع، ودي موجودة كتير سوا. فاحنا دلوقتي هنعمل شادوينج على شانسون انا بحبها جدا، سي ما شانسون بريفيري لجاك بريل. جاك بريل الحقيقة انا عايزة اصدمكم، الشانسون دي هو كتبها بنفسه. هو كان مفروض ماريه وكان عنده أطفال، وبعد كده حبيبته رفضت إن هي تكمل معاه وهو متجوز، فطبعا هي سابته ومشيت. فهو كتب الشانسون دي. الحقيقة أنا اتصدمت كتير لما عرفت إن ده السبب، إن هو كتب الأغنية قال لها نوي كيت با ما تسيبينيش، وهو أصلا متجوز. فالصراحة اتصدمت صدمة كبيرة جدا. كنت بحب الأغنية دي بس اتصدمت فيها، بس مش مشكلة. أهم حاجة إن احنا نكون بنعمل براتيك للشانسون تكون مناسبة للمستوى بتاعنا. فأنا اخترت لكم النهاردة بناء على الدرس اللي هو بتاع الليزون، اخترت لكم الشانسون بتاعت نوي كيت با دو جاك. Ne me quitte pas, il faut oublier, tout peut s'oublier, qui s'enfuit déjà. Oublier le temps, des malentendus et le temps perdu, à savoir comment oublier ces heures qui tuaient parfois à coup de pourquoi le cœur du bonheur. Ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas. Moi, je t'offrirai des perles de pluie venues de pays où il ne pleut pas. Je creuserai la terre jusqu'après ma mort pour couvrir ton corps d'or et de lumière. Je ferai un domaine où l'amour sera roi, où l'amour sera loi, où tu seras reine. Ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas. Ne me quitte pas. Je t'inventerai des mots insensés que tu comprendras. Je te parlerai de ces amants-là qui ont vu deux fois leur cœur s'embraser. Je te raconterai l'histoire de ce roi mort, de n'avoir pas pu te rencontrer. Ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas. On a vu souvent
rejaillir le feu de l'ancien volcan qu'on croyait trop vieux. Il est, paraît-il, des terres brûlées, donnant plus de blé qu'un meilleur avril. Et quand vient le soir, pour qu'un ciel flamboie, le rouge et le noir ne s'épousent-ils pas? Ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas, ne me quitte pas. Ne quitte pas, Je je ne veux plus pleurer, Je ne veux plus parler. Je me cacherai là à te regarder, danser, sourire et à t'écouter chanter et puis rire. Laisse-moi devenir